بسم الله الرحمن الرحيم اللهم كل وليك الحجة ابن الحسن عسكري عليه الصلاة والسلام صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة من سات الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكن ورزقا طوعا وتمتعه فيها طويلا یا رب محمد وال محمد حاضرین مجلس دے صغیرہ و کبیرہ گناہ معاف فرما سارے والدین دے گناہ معاف فرما سارے مرحومین دے گناہ معاف فرما بانیان دے جتنے مرحومین مالک درجات بلند فرما سارے لکھاں تے کروڑاں دی حقہ دعا سارے حقیقی وارث حجت القائم دجل ظہور فرما اللہم صلی دعاواں دی قبولیت اور مجلس آزادی قبولیت واسطے باواز بلندتر صلوات نعرہ تکبیر ماشاءاللہ تساں تھوڑے نہیں زیادہ تو بھی زیادہ ہو سب مل کے نعرہ تکبیر نعرہ رسالت پھر بھی نعرہ رسالت نعرہ حیدری دوویں ہاتھ بلند کر کے نعرہ حیدری باواز بلندتر صلوات اجازت ہے بابا جی نوکری شروع کر ماشاءاللہ لا حول ولا قوۃ الا باللہ اہلنی الذی اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الحمد لله الذي نبرا قلوبنا بولاية آل محمد صلوات ونبرا قلوبنا بمصائب الحسين مظلوم ذات صلوات وصلاة وسلام على من كان نبيا وآدم بين الماء والتين صلوات سيد الربيع والأجم مكي المدني كيلا في شانه وما رسلناك إلا رحمة للعالمين صلوات صاحب تاج والمیرا جول برا کول علم اسمه منور مقدس مرفوع منقوش في اللوح والقلم احمد المصطفى صلوات وعلى وزيره وخليفته وابن عمي علي بن ابي طالب امير المؤمنين صلوات زينة المسجد والمنبر فاتح الأهد والبدر والهنائي وبير الألم أبي الحسن والحسين سيد الأولياء إمام الهدى أمير المؤمنين صلوات وأهل سيدة الجليلة المخدومة جد وسطي هي سادات معافی منگے جد محمد دی یتیم ہوئے مظلوم میں دے قتل دا قرض لہا نہیں سکدا بلا ہوئے تے باویں لکھ دے ظالم شاہی جد میں پہنچا دوئے پیو تے دی بیٹھے ایک بیکوں گللا جتنے عزداراں دی آئے نکلیے بارہ محرم کوفے دا دربار بی بی آلیہ دی پہلی پیشی
ابن زیاد رامی تخت بے کے نام پیا دین دے قاتل انام پہ گھنگن انام تو پہ رس دینا او جوانو ماتمی ہو اہل اکبر دا قاتل آئے مرضی دا انام لے کے ہٹی آئے جتنے چھوٹی اولاد آلے بیٹھے ہو اہل اصغر دا قاتل حسین ماں چپ کر کے دٹھا ہے حسین دا قاتل رسی آدھے نو لکھ مارن آلا رس دا کیوں ہے آدھے جڑا کم میں کیتے نو لکھ نہیں کر سکتا حسیت آدھے نہیں پیو دے گل وچوں پائی کڑ دی تے میں جڑکا نال اٹھائیے میں دی تیر ویزرا حسین دی ماں تو رب اسا قبول فرماوے او جوانو ماتمی ہو حسین دا قاتل ہٹی ہے وفاد قرآن دا قاتل آیا ہے اس انام منگی ہے انام دیتے روز کے بھکایا ہے تے پہلی گل کر کے عدتے شمار کڑھے انام دیتا ہے تے کیتا جائے مظلوم شہید میں دی پہلی ذرا بتے مک گیا نا کلمان علی دی دی آدھے گالی آدھے مارتا باستے آئین غازی او آجن نو لکھتے تک نہیں پوندی اے حرامی اسیت آدھے تیری نو لکھ فوج دی ویچ کربل دے تے ہایا ایک عباس تے دینے ججا غازی جھڑی آئے حوزین و تو تیری فوج منائی حائی